مثلما یقسم لحما، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام گوشت تقسیم فرما رہے تھے۔ فرماتے، دیکھتے ہیں کہ جاءت امرأۃ، عورت آ گئی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جوں ہی دیکھا، قام الیہا، اس عورت کے لیے کھڑے ہوئے، کھڑے ہو کے جلس رداءہ، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اپنی چادر مبارک بچھائی۔ حضرت ابو طفیل فرماتے ہیں، میں نے دیکھا کون سی خوش قسمت خاتون ہے جس کے لیے نبیوں کے امام، کہ لوگ جن کے پاؤں مبارک کے نیچے آنکھوں کو بچھانے کے لیے ترستے ہوں، وہ خود اپنی کملی والی چادر بچھا رہے ہیں، اور پھر وہ عورت اس پروٹوکول کو قبول بھی کر رہی ہے۔ جلست علیہ، چادر پہ بیٹھ گئی۔ حضرت ابو طفیل فرماتے، میں نے اور صحابہ کرام سے پوچھا کہ یہ کون سی خاتون ہے جس کے لیے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کھڑے بھی ہوئے، اپنی چادر مبارک بھی بچھائی ہے؟ فرماتے ہیں، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام سے جس وقت صحابہ کرام سے سوال کیا گیا، انہوں نے فرمایا، ہی امہ التی ارضعتہ، یہ آپ کی والدہ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا ہے، جس نے کچھ ماہ تک آپ کی پرورش فرمائی۔ یہ نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم نے سبق دیا۔ اور سب سے پہلے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی محبت ضروری ہے۔ حدیث مبارک میں آتا ہے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں ایک عورت حاضر ہوئی۔ حضرت عطا بن ابی رباح رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں، مجھے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمایا، اے عطا بن ابی رباح، الا اریک امرأۃ من اہل الجنۃ، کیا میں جنتی خاتون نہ دکھاؤں؟ فرماتے ہیں، حضرت عطا بن ابی رباح نے کہا، کیوں نہیں؟ فرمانے لگے، ہذہ المرأۃ السوداء، یہ جو سیاہ رنگ والی خاتون ہے، یہ جنتی خاتون ہے۔ سبحان اللہ۔ فرماتے ہیں، نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم کے حضرت عطا بن ابی رباح غلام کہنے لگے، اے ابن عباس، اس کا پس منظر کیا ہے؟ فرماتے، یہی عورت اتت النبی، ایک مرتبہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں حاضر ہوئی تھی۔ حاضر ہو کے عرض کیا، یا رسول اللہ، انی اصرع واتقشف، مجھے مرگی کا دورہ پڑتا ہے۔ کہ مرگی کے دورے تو ڈاکٹر یا حکیم ٹھیک کرتے ہیں، میں کیا جانتا ہوں؟ پڑھانے کے لیے آیا تھا، میں نماز کے مسائل بتانے کے لیے آیا کہ میں حج کے، میں زکوٰۃ کے معلم بھی ہیں اور کائنات کو شفائیں بانٹنے والے بھی ہیں۔ فرماتے ہیں، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اے خاتون، ان شئت صبرت ولک الجنۃ، اگر تو چاہتی ہے تو صبر کر لے تو اللہ رب العزت تجھے جنت عطا فرما دے گا۔ یعنی تو چاہتی ہے صبر کرنا تو صبر کر لے، اللہ رب العزت نے تیرے نام میں جنت لگا دی ہے۔ وان شئت، اگر تو چاہتی ہے، دعوت اللہ، میں اللہ رب العزت سے دعا کرتا ہوں، ان یعافیک، کہ اللہ رب العزت تجھے شفا عطا فرمائے۔ وہ کہنے لگی، یا رسول اللہ، جنت تو آپ نے میرے نام لگا دی ہے کہ جنتی ہوں، لیکن اتنی تو دعا فرمائیں کہ مرگی کا دورہ پڑے لیکن میں بے پردہ نہ ہونے پاؤں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد یہ نہیں فرمایا، اے خاتون، بس ایک چانس دیا تھا کہ ان میں سے ایک، یا تو صبر کر لے، تیرے لیے جنت ہے، اور صبر نہیں کر سکتی تو پھر میں تیرے لیے دعا کر دیتا ہوں۔ پھر بھی فرماتے ہیں، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے دعا لہا، اس کے لیے دعا فرمائی، یعنی یہ ارشاد فرمایا کہ مرگی کا دورہ پڑے گا، لیکن میں نے کپڑے کو سمجھا دیا ہے، کبھی تو بے پردہ نہیں ہوگا۔ اسی طرح حاضرین محترم، سبحان اللہ۔ بزرگ فرماتے ہیں کہ اگر پانچ عادتیں جو بچوں کے اندر ہیں، وہ نوجوان کے اندر پائی جائیں تو بندہ پکا جنتی ہوتا ہے۔ سبحان اللہ۔ وہ کس لحاظ سے؟ فرمایا، بچہ ماں باپ سے رو رو کر وہ چیز مانگ لیتا ہے جس چیز کی خواہش ہو۔ اگر بندہ اللہ رب العزت کی بارگاہ میں رو پڑے تو اللہ رب العزت بھی خالی نہیں موڑتا۔ فرماتے ہیں، بچے مٹی میں کھیلتے ہوئے نظر آتے ہیں، مٹی میں کھیلتے ہیں، اس اعتبار سے کھیلتے ہیں کہ ہمارا تکبر اور غرور نہیں، ہم نے تکبر اور غرور کو مٹی میں ملا دیا ہے۔ یعنی ایک عاجزی کا پہلو ہے۔ فرماتے ہیں، ایک یہ بھی ہے کہ بچے کھلونے بناتے ہیں مٹی کے، مٹی کے گھر بنا کے پھر توڑ ڈالتے ہیں۔ اس بات کی طرف اشارہ کر رہے ہوتے ہیں کہ یہ مقام بقا نہیں، مقام فنا ہے، کہ ہر ایک نے جانا ہے۔ فرمایا، بچے جھگڑ بھی پڑتے ہیں، لیکن گھنٹہ نہیں گزرتا، دوسری گھڑی میں آپس میں صلح کر لیتے ہیں۔ اس بات کی طرف اشارہ کر لیتے ہیں کہ دنیا کے اندر اگر رہنا ہے تو صلح کے ساتھ رہنا ہے، جھگڑوں کے ساتھ نہیں رہنا۔ حدیث مبارک میں آتا ہے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، حق المسلم، مسلمان پر پانچ قسم کے حق ہیں۔ چھ بھی فرمائے ہیں، زیادہ بھی فرمائے ہیں۔ یہ پانچ حق بیان کرتے ہوئے اپنی گفتگو کو آگے بڑھاتا ہوں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، پہلا ایک مسلمان کا دوسرے مسلمان پر حق یہ ہے، رد السلام ہے، سلام کا جواب دینا۔ جس وقت ایک بندہ سلام کرے، دوسرا بندہ اس سلام کا جواب دے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم کی یہ سنت بھی ہے۔ اور یہ نہیں، ایک بندہ سلام کرتا ہے، دوسرا بندہ کہتا ہے بسم اللہ۔ یہ ایک بندہ سلام نہیں کرتا، بسم اللہ جی، بسم اللہ جی، یہ شرعی لحاظ سے سلام نہیں۔ یہ اللہ رب العزت کے نام کے ساتھ ابتدا ہے، لیکن سلام تو وہ ہے جس کو امام الانبیاء نے خود ارشاد فرمایا، یہ سلام ہے۔ سبحان اللہ۔ اور سلام سلامتی سے بھی ہے۔ اس واسطے مسلمان کی تعریف بھی اسلام سے ہے اور سلام سے ہے، کہ سلام کا معنی سلامتی ہے، اور مسلمان کی تعریف بھی یہ ہے کہ مسلم، یہ خود بھی سلامت رہتا ہے، دوسرے مسلمانوں کو بھی سلامت رکھتا ہے۔ المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ فرمایا، مسلمان وہ ہے جس کے ہاتھ اور زبان سے دوسرے لوگ محفوظ رہیں۔ یہ نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم کا جو ارشاد مبارک ہے کہ ایک مسلمان دوسرے مسلمان کی زبان اور ہاتھ سے محفوظ رہے۔ سب سے پہلے زبان کے متعلق ارشاد فرمایا، پھر ہاتھ کے متعلق۔ اس کے محدثین کرام فرماتے ہیں کہ زبان کو اس واسطے ارشاد فرمایا کہ زبان کے ساتھ بندہ جتنی دوسرے بندے کو تکلیف دیتا ہے، اتنا ہاتھ کے ساتھ تکلیف نہیں دیتا۔ اگر ایک بندہ دوسرے بندے کو ستانے کی کوشش کرے، اگر دور بیٹھا ہو تو ہو سکتا ہے فون پہ اس کو گالیاں دے دے۔ یعنی یہ نبی کریم علیہ السلام کے ہر ہزاروں حکمتیں ہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم کا ارشاد مبارک کہ اسلام کے اندر پہلا حق مسلمان کا دوسرے مسلمان کے لیے رد السلام، سلام کا جواب دینا۔ دوسرا ہے عیادت المریض، کہ مریض کی عیادت کرنا، یعنی جس وقت کوئی بندہ مریض ہو جائے اس کی عیادت کے لیے۔ اور یہ بھی شرعی مسئلہ ہے کہ آگے مریض کے اوقات کو دیکھو، ہو سکتا ہے مریض کے پاس چائے کے پیسے بھی نہ ہوں، اور ہم بیٹھ جائیں انتظار کے لیے کہ چائے کب آئے گی، ہماری مہمان نوازی، میزبانی کس لحاظ سے کرے گا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کا ارشاد مبارک ہے، اذا حضرتم المریض والمیت، جب تم مریض اور میت کے لیے حاضر ہو جاؤ تو تم اس کے پاس بیٹھ کے قولوا خیرا، اچھی باتیں کہو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اچھی باتیں کہنے کا فائدہ کیا ہے؟ فرمایا، فإن الملائکۃ یؤمنون علی ما تقولون۔ فرمایا، تم جو بات کرتے ہو فرشتے آمین کہتے ہیں، اس واسطے اچھی بات کہا کرو، تاکہ تم اچھی بات کہو گے، یعنی تم کہو گے کہ جو مریض بندہ ہے، زندگی بھی اس نے خوبصورت گزاری ہے، اللہ رب العزت اسے شفا عطا فرمائے۔ یعنی اس کے ہاں کسی کی گلہ، کسی کی غیبت، کسی کی چغل خوری، کسی انسان کے متعلق بد اخلاقی کے لحاظ سے بیان نہ کرو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ہمیشہ ایک مسلمان کو دوسرے مسلمان کے ساتھ اچھے الفاظ کے ساتھ یاد کرو، کیونکہ فرشتے آمین کہتے ہیں۔ اگر اچھے الفاظ کے ساتھ یاد کرو گے تو فرشتے اس بات پہ آمین کہہ دیں گے، تمہاری بھی بگڑی بن جائے گی، جس بندے کے پاس بیٹھے ہو اس کی بھی بگڑی بن جائے گی۔ سبحان اللہ۔ آخر میں ایک حدیث مبارک سناتے ہوئے اپنی گفتگو کو سمیٹتا ہوں۔ نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارک ہے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں، عطش الناس یوم الحدیبیۃ۔ فرمایا، حدیبیہ کا دن تھا، سارے صحابہ کرام پیاسے تھے۔ ورسول اللہ بین یدیہ رکوۃ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے پاس صرف ایک برتن میں تھوڑا سا پانی تھا، جس پانی سے ایک بندہ مشکل کے ساتھ وضو کر سکتا تھا، اور کوئی پانی کا انتظام نہیں تھا، نہ کنواں تھا، نہ کوئی اور کوئی چشمہ تھا، کوئی چیز نہیں تھی۔ فرماتے ہیں، فاقبل الناس نحوہ، سارے صحابہ کرام نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں پہنچے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ما لکم، میرے پاس کیوں آ گئے ہو؟ عرض کیا، یا رسول اللہ، لیس عندنا ماء، ہمارے پاس پانی نہیں، ہم نے وضو بھی کرنا ہے اور پانی پینا بھی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم نے یہی نہیں ارشاد فرمایا کہ جب نماز رب کی پڑھنی ہے تو پانی بھی رب سے مانگو۔ بھئی، پانی تم نے پینا ہے، پیاس بجھانی ہے، تو پانی بھی وہی پلاتا ہے، روٹی بھی وہی کھلاتا ہے، حقیقت کے لحاظ سے پرورش بھی وہی کرتا ہے، سارا کچھ وہی دیتا ہے۔ نعمتوں کے خزانے، ایک نعمت ہو، درجنوں ہوں، سینکڑوں ہوں، ہزاروں ہوں، ان گنت ہوں، ساری نعمتیں وہی دیتا ہے، تو اسی سے مانگو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے یہ نہیں ارشاد فرمایا، فرمایا پانی ہے کتنا؟ عرض کیا، صرف ایک لوٹے کے برابر ہے۔ فرماتے ہیں، فوضع النبی یدہ علی الرکوۃ، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اپنا دست مبارک اس چھاگل کے برتن پہ رکھا۔ فرماتے ہیں، شاگل کے برتن پہ رکھا ہے، رکھنے کی دیر تھی، چشموں کے جاری ہونے کی دیر نہیں تھی۔ فجعل الماء یفور من بین اصابعہ کامثال العیون۔ فرماتے ہیں، بظاہر ہم تو چار انگلیاں، پانچ انگلیاں مبارکہ رکھ رہے تھے، لیکن حقیقت کے لحاظ سے پانچ چشمے جاری ہو رہے تھے۔ امام احمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ یہی ارشاد فرماتے ہیں، انگلیاں ہیں فیض پر، ٹوٹے ہیں پیار۔